السلام عليڪم محمد صديق مٽو ارباب اعليٰ مولوي بسم الله الرحمٰن الرحيم جو ڪري هڪ ذري برابر ڀلائي ان کي عوض ان جو، جو ڪري ذري ذر برائي ڏسندو ان کي عوض ان جو. سورة الزلزال علماء ڪرام جن قرآن جي سورتن جو ترجمو، سورت ۽ آيات نمبر ڪيو آهي، ترجمو ڪيو آهي، علماء ڪرام ترجمو ڪيو آهي، سورت ۽ آيت نمبر، سورت فاتحه، آيت نمبر 1، 2، 3، سورت البقر، آيت نمبر 3، آيت نمبر 28، آيت نمبر 40، آيت نمبر 81، 82، 83، آيت نمبر 89، آيت نمبر 110، سورت بقر، آيت نمبر 112، آيت نمبر 136، آيت نمبر 158، آيت نمبر 161، آيت نمبر 163، آيت نمبر 177، سورت البقر. آيت نمبر 183، آيت نمبر 184، آيت نمبر 185، آيت نمبر 201، سورة البقر، آيت نمبر 205، آيت نمبر 208، آيت نمبر 211، آيت نمبر 212، آيت نمبر 215، آيت نمبر 220، سورة البقر، آيت نمبر 262، آيت نمبر 275، آيت نمبر 277، آيت نمبر 181، سورة آل عمران، آيت نمبر 61، سورة الڪهف، 29، آيت نمبر 29، آيت نمبر 30، آيت نمبر 31، سورة مريم، آيت نمبر 61، آيت نمبر 62، آيت نمبر 63، سورة الحج، آيت نمبر 20، آيت نمبر 21، آيت نمبر 22، آيت نمبر 23، سورة ياسين، آيت نمبر 34، آيت نمبر 35، آيت نمبر 54، آيت نمبر 55، آيت نمبر 56، آيت نمبر 57، آيت نمبر 58، سورة صافات. آيت نمبر 26، آيت نمبر 27، آيت نمبر 28، آيت نمبر 29، آيت نمبر 30، سورة صافات، آيت نمبر 31، آيت نمبر 37، آيت نمبر 38، آيت نمبر 39، آيت نمبر 40، سورة صافات، آيت نمبر 41، آيت نمبر 42، آيت نمبر 43، آيت نمبر 44، آيت نمبر 45، آيت نمبر 46، سورة صافات، آيت نمبر 47، آيت نمبر 48، آيت نمبر 49، آيت نمبر 50، سورة الاحزاب، آيت نمبر 56، سورة الدخان، آيت نمبر 51، آيت نمبر 52، آيت نمبر 53، آيت نمبر 54، آيت نمبر 55. سورة الجاثيه، آيت نمبر 7، آيت نمبر 15، آيت نمبر 17، آيت نمبر 22، آيت نمبر 27، آيت نمبر 28. سورة محمد صلي الله عليه وسلم، آيت نمبر 14، آيت نمبر 15. سورة طور، آيت نمبر 17، آيت نمبر 18، آيت نمبر 19، آيت نمبر 20، آيت نمبر 21، آيت نمبر 22. سورة طور، آيت نمبر 23، آيت نمبر 24، آيت نمبر 25، آيت نمبر 26، آيت نمبر 27. سورة الواقعه، آيت نمبر 10، آيت نمبر 11، آيت نمبر 12، آيت نمبر 13، آيت نمبر 14، آيت نمبر 15. سورة الواقعه، آيت نمبر 16، آيت نمبر 17، آيت نمبر 18، آيت نمبر 19، آيت نمبر 20. سورة الواقعه، آيت نمبر 21، آيت نمبر 22، آيت نمبر 23، آيت نمبر 24، آيت نمبر 25، آيت نمبر 26، آيت نمبر 39، آيت نمبر 40. سورة النمل، آيت نمبر 30. سورة نمبر الواقعه، آيت نمبر 49، آيت نمبر 50، آيت نمبر 51، آيت نمبر 52، آيت نمبر 53، آيت نمبر 54، آيت نمبر 55، آيت نمبر 56. سورة النمل، آيت نمبر 30. سورة الحديد، آيت نمبر 13، آيت نمبر 14، آيت نمبر 15. سورت الزلزال، آيت نمبر 7، آيت نمبر 8. بسم الله الرحمن الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم صل على محمد وآل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وآل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وآل محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد ڪما صليت علي ابراهيم اللهم صل علي محمد وآل محمد وآل وآل وصحابه اجمعين آمين برحمت يا ارحم الراحمين.